گوڑا سبسکرائب علمہ بکنید سلامت باتے تیت برابر آگاں ہی ویڈیو ذریعہ مشہور فلم میکنگ نالج فرض کن تکرہ قصے ہستے سکیں وشیں قصے تو گوشے آگاں یکی اشیاء شرری وڑیا جوڑ بکن گوڑا وشیں فلمی بود کن بلے یک فلمی بنانگے واسطہ چی لوٹی یک کیمرائے آگاں ہما وطی نورملی بلوچی فلمانی بابتا ابر بکنی گوڑا آو یک کیمرائے بس بلے ما مرچی ابر کنی بولی وڈا یک پروفیشنل فلمی چون جوڑ بیت ای چندی منٹانی توکا ما فلم میکنگے پنچ مزنی فیززاں شرری وڑیا سمجھانگے کوششا کنا ای ویڈیو ہنڈا تک شما سرپت بے کہ فلمیں بنائنگے کمپلیٹ پروسیس چین ہر چھوڑی فلمی بھی آ فلم پیدائش اسکرین نبی فلم پیدائش تاکانی سر بھی اشیا گوشن ڈیولپمنٹ پیس درستان چی پیسر بنیت لوگ لائن یعنی یک کو دو لائنیں سمری قصہ مختصر گوشید پدا بنیت فل اسکرپٹ ادا یک گپی سمجھا گلمی فلم اسکیل توری سک مازم بھی بیت یا کسان اگر فلم اسٹوری ٹیلنگ شرنائن گوڑا فلم کولیپس بیت یک بہترین اسٹوری ٹیلنگ بنیادی رول امیشن کہ شروع دائیں پیجاں چاروں کا گوتا ببندی تئی ار یک سینی دومی سینے راہا پیش بداریت امی وڑا گوڑا چاروک فلما دا آخرہ تک چارنا کرسٹوفر نولینا انسپشن فلم اسکرین پورا لوگ کنگا تقریباً 10 سال لگتا آئیا بار بار اسکرپٹ بدلیتا امی واسطہ کے اسٹرکچر پلولس بلگی بولی ووڈ ماسٹر فلم میکر ست جیتا وتی ار فلم فوریں کافی لکھ تک آ کافی توکا آئیا فلم ار سین و ار فریم و لائٹنگ ڈائلوگ پیسرا چی لکھ تگا آئیا امی گوشتا کہ اگر تو فلم پیپر سرا شر نہ بنائیتا گوڑا سیٹ سرا تانا کیمرائی زورا گو رواق بیزان وحدے و ذرانی زوال کنگے میں کہہ رہا لتی انچی مردمہ کہ آنی کہہ رہا اسکرپٹ جند نیستے ارے اسکرپٹ تیار ہے بھائی کہاں ہے اسکرپٹ یہاں ہے اچھا اسکرپٹ تی ارزان ترین رو مٹیریل ہے اشیاء تو ہمیں چو تراشت کنے تراشی وادی اسکرپٹ لاسٹا دی اینڈ لکھک بھی گوڑا پدا شروع بھی درستان چی ضروری ترین کار پری پروڈکشن ای پلاننگ و مینجمنٹ پیزنت درستان چی پیسر بیت اسکرپٹ بریک ڈاؤن لائن بائی لائن چیک کنک بیت ارچ سین توکا چنچو ایکٹرز لوٹیت چونی لوکیشنی لوٹیت امشی حسابا چی بنیت پروڈکشن بجٹ پدا شروع بیت کاسٹنگ ڈائریکٹر اسکرپٹ کیریکٹرانی حسابا چی ایکٹرانی ہوڑیشنا گرن پدا ڈائریکٹر و ڈی او پی ہر شوٹے لسٹا بنائنن کہ کجام شوٹ وائڈ بھی بیت تو کجام کلوز اپ وہ لائٹنگ چونی موڑیا سیٹ بھی بیت یک شرری ڈائریکٹر سیٹ سرا راوگا پیسر ہر سوال جوابا ہوتی کرا ریڈی کن پدا کہت اما بار کہ ہمیں ساتھا کلیپر بورڈ توار کن پروڈکشن یعنی شوٹنگ ما درست زانی کہ بولی ووڈ آنورا کشبا وادی کنگ اپ وسیپور بنائی تک آ ساتھا یہ کرا مزنی بجٹی نگو تک آئیا بنارس سے اصلی روڈ و گلیاں وتی چیریں کیمرہ سیٹ کتا و گوریلا اسٹائلہ شوٹ کت و اولی ووڈا اسٹیل برگ مزنی وط جوڑ کتگی سیٹانی سرا شوٹ کنت دوئینانی کارکنگے طریقہ بالکل الگا بلے دوئینانی تو کا یک چیزی کامن استی ریسورس فلنس وادی شوٹ الاس بیت درست چاپ جنا کے فلم الاس بود شکر گران کے فلم کٹت بلے راستی اشند کے نو تی کرا باز رو مٹیریل استی فلم اصلی پیدائش نو بیت پوسٹ پروڈکشن ٹیبل سرا انچو گوشند کے فلم سے برا لکھک بیت اولی رندہ اما ساتے ہیں کہ کافیتا لکھک بیت و دومی اما ٹیمیں کے شوٹ بیت و سیمی اما ساتے ہیں کہ ایڈٹ بیت ایڈیٹر تی شوٹ کتگی ہزاراں پوٹے جانچی اما شرطریں پوٹے جان گچین کن ایڈیٹر ریڈی کن اسمبلی کٹ پدا بند رف کٹ و آکرہ بند پکچر لوک اشیا پد ایچ ویژول چینج نبیت پکچر لوکا چی بات کہتی ہیں ساؤنڈ ڈیزائن بیک گراؤنڈ اسکور و کلر گریڈنگ ساؤنڈ ڈیزائن فلم اما نیمی اسین کے گندگ نبیت بس محسوس بیت مثالی یک آلگی کمرے یا خدمانی آواز پولی آرٹسٹ و بیک گراؤنڈ اسکور سینے ایموشنا گیش کنند نو پروفیشنل کلرسٹ فلم ار سینہ کریکٹ جو گریڈ کند و فلمہ یک پروفیشنلی لوک کی دن نو شما فلم تیار ہیں تو
आ ड्राइव तोकाएं नु ही चारों का चो सरबित एदा शुरू भी दुरुस्ताची मस्तरें बिजनेस एस्पेक्ट डिस्ट्रीब्यूशन और एग्जिबिशन शुमारन वती फिल्में डीसीपी बिजा डिजिटल सिनेमा पैकेज बनाएंगी ये थिएटर है डिजिटल प्रोजेक्टर है एक स्टैंडर्ड फॉर्मेट है अगर तो एक इंडिपेंडेंट फिल्म मेकर है गुड़ा ती अवली स्टेप ये भी के फिल्मा प्रेस्टिजियस फिल्म फेस्टिवल अरादियक वादी फेस्टिवल तई फिल्मा रिकॉग्निशन रसीद गुड़ा ब्लाइंड डिस्ट्रीब्यूटर चोश के पीवीआर हैं यूएफओ हैं या ओटीटी प्लेटफॉर्म आनी बायर्स हैं ती फिल्मा चारा वो फिल्म है थिएट्रिकल या डिजिटल राइट्स से बहाजुर डिस्ट्रीब्यूटर वती जर्रा मार्केटिंग पोस्टर और ट्रेलरानी बनाने के सरजना ये द्रो चीज़ां ची पद नु यक वशें रोच या तई फिल्म मजनी पर्दा पेशदार रगवी यक आलिगी ताक या ची बगैर दा मजनी पर्दा ये सफर सख्त दराजे ये सफरा सालानी मेहनत लगित वो बाज आड़ो जंजाल पेश केत भले याद बिकने अर मजनी फिल्म मेकर टेरेंटिनो भी बीत या नोलन यक न यक रुचि अमी जागा बितगंत के मर्ची तोए गुड़ा हिम्मत बिकने कलमा चिस्तकने वती फिल्में किस्से अवली ताके लिखगा बिंदात बिकने मनी ही वीडियो बनाने के मकसद में बलूची फिल्म हीर जनक नहीं मनी मकसद है के मश मारा यक कंप्लीट रोड मैप ही बिदियंत के फिल्म बॉलीवुड असला चतोर बनीत आगामी वीडियो के जरिए मश में फिल्म मेकिंग नॉलेज कमो इजाफा कुता उड़ा सब्सक्राइब अल्लमा बिकनेत सलामत बातें अस्त बातें